یا الہ العالمین دا دنیا پا کم ملک پا کم خورا پا کم اسپدان پا کم کٹ کی کم مسلمان پا کم بیماری کے مبتلا دی یا اللہ تور بانی خبری او دا هاگ بیمارو راری گولو والمتے ختمولو والمتے یا الہ العالمین دا ہر مریض مسلمان هاگ مرض و هاگ بیماری اللہ پا خلق خودتون سر ختم کریم رب استا درد مایوسین پاک دی کم مسلمانان مریضان دا دنیا ڈاکٹرانو دا صحتنا مایوس کری دی کریم رب دا اغا مایوسی ختم کا اغا دا علاج بیماری چھ دا مخلوق پر نظر کے دا علاج دی تو دا شفای کاملہ عاجلہ نصیب کا و اغا بیماری اللہ پا خلق دا تنو سر ختم کا مقروض مسلمانان دا خلو بندگانو دا قرضونونا دا مرگ نورانی سر ترزر یا اللہ آزاد او خلاص کا دا دشمندار مسلمانانو بری دشمنی ختمی کا سمنا نوجوانان سرد ودون نبی اولاد دی دا بی بیانو جولی دا اولاد نے رکھے گا دا خاوندان استرگی با اولاد بانی یخی گا کم مسلمانان دا رزق پتنسیا کی مبتلانی یا الہ العالمین رزق فراغ کا کم دوستان بے روزگار دی دا حلال فراغ رزق دا گٹلو غیبی روزگاروں نے نصیب کا کم باروزگار دی کاروباروں کی برکتوں نازل سمر مسلمانان پا دنیا کی بی وطن دی مسافر دی دا تمام عالم دا مسافر مسلمانانو دا ایمانوں تا حفاظتوں کا دا اعمال و حفاظتوں کا اخبر وطنوں کی داغی دا بی بیانو دا بچو دا والدین حفاظتوں کا دا دنیا ہر مسافر مسلمان دا هاگا ملک دا ہر شرن یا اللہ تا قصدا دا کمو مسلمانانو نوجوانانو والدین جوندی دی آغا اولاد تا دا خپل والدینو دا خدمت داوی دا تعظیم دا توقیر او دا ادب او دا احترام توفیق نصیب کا ہر زوی او ہر لور دا خپل والدینو دا بی ادبین یا اللہ قصدا دا تمام عالم والدینو دا خپل اولاد پا حقی دا دعاگانو توفیق نصیب کا او یا الہ العالمین والدین دا اولاد پا حق دا خیرون یا اللہ قصد زمون والدین استادان شاگردان مقتدیان متعلقین انہوں نے خویندی قلوان دوستان سمرہ شمری قبرون یا اللہ گولی گلزار کا قبرون دا رحمتون دا برکتون نڈک کا مغفرت نصیب کا زمون تمام اعمال قبول کا او زمون دا قبول کرشو اعمالو پرپر اجن ثوابونا زمون دا والدینو دا استادانو دا شاگردانو او دا مشایخ ارواح دیالا ارسول صلی اللہ تعالی علی خیر خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين.